وچ بیان کراں گے، علی دی شان ہی وچ ہووے گی۔ تئیں اسی کہنے ساݙا مشکل کشا ہے علی۔ توجہ نہیں فرمائی یار۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در تے پئے بݨدے ولی۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در تے پئے بݨدے ولی۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در تے پئے بݨدے ولی۔ ساݙا مشکل کشا ہے۔ او تئیں درجہ ولی کیویں پاوے، جئیں تے مہر علی سئیں نہ لاوے۔ او تئیں درجہ ولی کیویں پاوے، جئیں تے مہر علی سئیں نہ لاوے۔ او ہے بݨدا ہے آ کے ولی، جئیں چوکھٹ علی دی ملی۔ اوہی بݨدا ہے آ کے ولی، جئیں چوکھٹ علی دی ملی۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در تے پئے بݨدے ولی۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ غوثیہ! نعرۂ حیدری! او تئیں درجہ ولی کیویں پاوے، جئیں تے مہر علی سئیں نہ لاوے۔ اوہو بݨدا ہے آ کے ولی، جئیں چوکھٹ علی دی ملی۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در تے پئے بݨدے۔ او کعبہ بے شک اے خانہ خدا اے، میݙے پیر دے ڄمݨے دی جا اے۔ او کعبہ بے شک اے خانہ خدا اے، میݙے پیر دے ڄمݨے دی جا اے۔ آیا سوہݨا اے پاک علی، ہے بہادر تے شیر جلی۔ ساݙا مشکل کشا ہے علی، جیندے در تے پئے بݨدے ولی۔ مٹھے مدنی علی کوں سݙایا، آیا حیدر تے خیبر اݙایا۔ ماری خیبر دے در کوں تلی، اݙی ہر شے تے مڑ نہ ولی۔ ماری خیبر دے در کوں تلی، اݙی ہر شے تے مڑ نہ ولی۔ ساݙا مشکل کشا ہے علی۔ وے سڄݨا، اساں بش برطانیہ والے نہیں، لکھ دی لعنت ہے انہاں تے۔ اساݙا مشکل کشا ہے علی، وے جیندے در تے پئے بݨدے ولی۔ وے جیکوں نعرہ علی دا نہ بھاوے، ساݙی محفل دے وچ او نہ آوے۔ وے جیکوں نعرہ علی دا نہ بھاوے، ساݙی محفل دے وچ او نہ آوے۔ جیڑھے چندرے ہے منہ نوں ملی، اوندی سڑ سڑ تے عمراں ڳلی۔ وے جیڑھے چندرے ہے منہ نوں ملی، اوندی سڑ سڑ تے عمراں ڳلی، ساݙا مشکل کشا ہے علی۔